السلام عليكم ورحمة الله وبركاته. أسعد الله أوقاتكم بكل خير. أشكر بيبنا بكل عافية الستأسو أكبر رسول الله صلى الله عليه وسلم تاي صحابة كرام رمونت الهيري كخار دب إليكم داء الأمم قبلكم توارر أجزي أمطل جزر جيغوي إتر البطورة بشي دون بيارم ولا شيء البطورة ديان بيارم بشي دور بيارم زيني كي قلبر بيارم توارر بوتر آيور فونشري سبحان الله. يعني مقصد يهود يقول بوتر بشي برا بيارم كلاسي قلبي بيارم خد بوتر تو ديان دور برا بيارم توارر قلب ما دي آيور فونشري. نعوذ بالله إنكي الحسد والبغضاء حصرت الزن أرزن الله حصرت قرأ الزونه أرزن الله بولير الديلور بوتر الدشمني ركا نعوذ بالله. تو الديلور بوتر غالبا دشمني فيدود من الحسد والبغضاء نبي هدي هي الحالقة هذا كي يقولي بله حسد الد بغضاء منشر هذا كي يقولي بله أرفله نبي هدي سيار متعس ولا رعين خيبول بزبا لا تحلق الشعر وإنما تحلق الدين. إنسان الدين أرفله كان يعني إنسان الإيمان الدعمل برباد قريبا نعوذ بالله. بعدين النبي كريم صلى الله عليه وسلم كهار والذي نفسي بيده أي أوزات القسم قريهار زبار مر بطري عن نفس بندا لا تدخلوا الجنة حتى تؤمنوا يعني علاج كير علاج أبي أمر علاج الحسد والبغضاء حصرت أدي لربط الدشمن ركاء يهود الدل نعوذ بالله هذه بار علاجي ده والذي نفسي بيده سبحان الله. علاج كن غري بيان غرصه هذا اي ازات القسم غري خير زبار اتر بوتر زبار مولر بوتر عن نفسه باندا هذا توارا خونو كي جنت تقولي نفريبا توارا خونو كي جنت ما تقولي نفريبا يها تو توارا سچا مؤمن بني نفرو ایماندار بني نفرو بعد هذا ولا تؤمنوا حتى تحابوا أرتوارا خونو سورة ما دي فكا إيماندار بني نفريبا سچا إيماندار بني نفريبا يهاتك توارا الزنا أرزنا ركي نغرا محبت نغرا الزنا الله أرزنا الله يعني أرقوبا يالله بلو ديلو ما دي محبت جمع قرينا فرو دويا خير تحب له الخير كما تحب لنفسك يعني ديلو ربوتري حسرة الزغمدي بغضاء الزغمدي محبت الدي ألفا فويدا قرينا فرا توارا فكا مومن وين فريبا زيتو دين فكا مومن وين فريبا تدين جنة تقولين فريبا سبحان الله. تو ايه سافي حديث باب قرياري هم بوزازر حديث باتو زي خلوق وإنسان الدلم مدي أرجو مسلمان بي الله أو مسلمان بين الله حسرة راكي بغضاء راك دشمني راكي إبا فكا مومن نو زيدون فريبا نماز فويلا صفم مدي فرديبا نماز حفظ مدي دوا نفري رزاركي في العبادات سباق ولكن في قلبه حسد في قلبه بغضاء والله هذا ليس بمؤمن إتي مؤمنه تجنة سفر مستحقنا. رسول صلى الله عليه وسلم آخر تكهار حديث بار أفلا أنبئكم هدى توارا رعي أو خام غندا خديومني توارا رعي أو خام غندا خديومني أو خامر متعلق توارا رخيومني زيان قول لي توارا بوتوريد أدر محبت فيدوبو ديلر بوتو أي يهودي بيارام حسرت بغضاء إن خطم جيبوي إن الزكاة مدى أدر محبت فيدوبو هدي يا رسول الله رد خيدو أفشوا السلام بينكم توار أبو سمدي سلام دوا بيجغرا سلام دوا بيجغرا لا تفيو السلام عليك كهنا سو قمت ماسونه يعني أدر محبت فويدا قلتمون هولي سلام دوا بيجغرا الزن التلاجغرا الزن أرزن متعلق بلاغان خيبا براغان خيبا خانو مجلس مدي أكبي رغيبت غرر استوب لا تغتاب الرجل ما نشيب الغيبت نغجو والله أنا أعلم عايزاني دي ما نشيب بلا ما نشيب تيخو دين دي لانو تدافع عنه زدور بردور ما نشيب دفاع وربا زي زغمدي زي وقتم مدي ما نشيب الغيبت والعياذ بالله. الله رب حديث مدى النبي صاب قولي خيدر لا يجتمع في قلب عبد مؤمن أقوام مسلمان بندا
মুসলমান বন্দার দিলম মাদে খনো সুরতম মাদে ইমান লইয়ারা হাসরত লইয়ারা জমাই না পারিব মুসলমান বন্দার দিলর ভিতরে খনো সুরতম মাদে দিনে জমাই না পারিব এর যদি হাসরত আছে দইলে কলবিয়ান মাদে এর ইমানে জাগানে ভাবো যে কলব মাদে ইমান আছে এর হাসরত জাগানে ভাবো তলাবাইয়ান যে খনব ইনসান এবার কলম মাদে হাসরত বাগদা আছে راجع نفسك راجع قلبك داوي قلبك فإنك لست بمؤمن نسأل الله السلامة والعافية